ھۆرمەتلىك ۋەتەنداش، بىر ئىككى ئېغىز گەپ قىلايلى مۇھاكىمە شەكلىدە. بىز يۇقىرىدا كۆرسەتتۇق، پىرېزىدېنت ترامپ ئىراننىڭ ۋەزىيىتى ياكى ئىراننىڭ ئىچىدىكى نامايىش، ھۆكۈمەتكە قارشى نامايىش، ھەتتا ھۆكۈمەتنىڭ يۇقىرى دەرىجىلىك دىكتاتور رەھبەرلىرىنى تەختتىن چۈشۈشنى تەلەپ قىلغان نامايىشنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق. مېنىڭ ھۆكۈمىتىم، دېدى، سىلەر بىلەن بىر سەپتە تۇرۇپ كەلدى. يەنە بۇنىڭدىن كېيىن ھەم سىلەر بىلەن بىر سەپتە تۇرۇپ كېلىدۇ، دېدى. بىز سىلەرگە باشتىكى ۋەزىيەت توغرىسىدا توختالغاندا، غەربتە ئىران دىكتاتور، يەنى مۇستەبىت دۆلەت. تۈنۈگۈن 11-كۈنى مۇستەبىت دۆلەت ئاخىرى تاشقى ئىشلار مىنىستىرلىكى تەرىپىدىن ئۇكرائىنانىڭ يولۇچى ئايروپىلانىنى راكېتا بىلەن ئۇرۇپ چۈشۈرگەنلىكىنى ئىقرار قىلدى. خەلقئارا بېسىم ئالدىدا ئىقرار قىلىشقا مەجبۇر بولدى. نېمە دېدى يەنە تېخى؟ ئۇيالماي نېمە دېدى؟ بىز بۇنى مەقسەتسىز قىلدۇق. مەقسەتسىز بىر ئىش دېدى. دەل بۇنداق ئېتىراپ قىلىش ھازىر ئىراننىڭ ئىچكى قىسمىدا ئىران خەلقىنىڭ داۋالغۇشىنى، كوچىلارغا چىقىشىنى، مۇستەبىت ۋە دىكتاتور ھاكىمىيەتنىڭ تەختتىن چۈشۈشىنى تەلەپ قىلغان زور كۆلەملىك نامايىشقا سەۋەب بولدى. چۈنكى بۇ نامايىشچىلار ئىران خەلقى مەسىلىنى كۆرۈپ يەتتى، ھاكىمىيەتنىڭ ماھىيىتىنى كۆرۈپ يەتتى. يولۇچىلار ئايروپىلانىغا ئوق ئېتىش، بۇ قانداق گەپ؟ بىر دۆلەت، سەن شۇنداق جىددىي رېئاكسىيە دەۋرىگە كىرگەن ۋاقىتتىمۇ ئاسماندا ئۇچۇپ كېلىۋاتقان ئايروپىلانغا قويۇلىدىغان رادارىڭ بارغۇ. لېكىن رادار كۆرگەن بىلەن كۆز كۆرمىسە چاتاق بولىدۇ. چۈنكى ئىنساندا ئادەتتە كۆز كۆرگەن نەرسىنى كۆڭۈلدىكى كۆزگە ئەۋەتىپ بېرىدۇ. بۇ جەرياندا بىر تەپەككۇر، ئويلىنىش جەريانى بولىدۇ. ئېھتىيات قىلىش ۋە ياكى ھەرىكەت قىلىش جەريانى بولىدۇ. شۇڭا رادار كۆرگەننى كۆز كۆرمىسە، بۇ چاتاق. بۇ ئىنتايىن زور بەختسىزلىكتۇر. مەسىلەن، ئالايلى، ئىراننىڭ رادارى ئاسماندا ئۇچۇپ كېتىۋاتقان بۇ ئايروپىلاننىڭ يولۇچىلار ئايروپىلانى ئىكەنلىكىنى ياكى ھەربىي ئايروپىلان ئىكەنلىكىنى پەرقلەندۈرەلمىدىما؟ بۇ كۈلكىلىك بىر ئىش. شۇ ھالىڭغا باقماي، 40 يىلدىن بېرى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ئېلىشىمەن، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن تېپىشىمەن، تىركىشىمەن دەپ كەلدىڭمۇ ئىران دۆلىتى؟ ئاقمايدىغان گەپ بولدىغۇ بۇ. بىر يولۇچىلار ئايروپىلانى پەرق ئېتەلمەي، ئېنىقى يا رادارنىڭ كۆزى بىلەن قارىيالماي ياكى تەبىئىي بەدەندىكى كۆزى بىلەن قارىيالماي. دېمەك، كۆز يوق بولغاندىكىن شۇنداق بولىدۇ. دېمەك، سەن يولۇچىلار پاجىئەسىنى پەيدا قىلدىڭ. ئىنتايىن ئېچىنىشلىق پاجىئەنى پەيدا قىلدىڭ. بۇنىڭدا ئۆلۈپ كەتكەنلەر كانادالىق پۇقرالار. بۇلار قازا قىلدى. شۇنىڭ بىلەن ھازىر ئىران خەلقى كوچىغا چىقىپ، تەختتىن چۈش دېدى. ئەمدى كېلەيلى، بىز شەرققە يۆتكىلىپ كېلەيلى. شەرقتە جۇڭگونىڭ ئىگىلىكى ياكى ئىگىلىك باشقۇرۇشىدىكى دۆلەت باشقۇرۇشى شياڭگاڭ رايونىدىكى نامايىشنى 6 ئايدىن بېرى سىلەرگە سۆزلەپ كېلىۋاتىمەن. ئىككى مۇستەبىت. بىرى غەربتە، بىرى شەرقتە. ئىككى مۇستەبىت ھازىر ئوتتۇرا شەرق قانداق كىرىش پىلانى بىلەن تۇرۇۋاتىدۇ؟ جۇڭگو. يېقىندا ئىراق ھۆكۈمىتى ھەم ئامېرىكا ئارمىيەسىنى چېكىندۈرۈش توغرىسىدا دېگەندەك پارلامېنتتا بىر ئىككى ئېغىز گەپ قىلغاندەك بولدى. كىشى ھەيران قالىدۇ. ئىراق ھۆكۈمىتىنى قۇرۇپ چىققان ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دېموكراتىك ھۆكۈمەت. سادام ئاغدۇرۇلغاندىن كېيىن ئىراقتا قۇرۇلغىنى دېموكراتىك ھۆكۈمەت بولۇشى كېرەك. بۇ ھۆكۈمەت قانداقلا بىر كېچىدە ئىرانپەرەس بولۇپ قالدى؟ دېمەك، ھۆكۈمەت بېشىدا تۇرغانلا ئېھتىمال شىئە مەزھىپىدىكى ئادەملەر بولسا كېرەك. ھازىر ئىران ئوتتۇرا شەرققە خوجايىن بولماقچىمۇ؟ ئىران ئوتتۇرا شەرقتە ئامېرىكىنى قوغلاپ چىقارماقچىمۇ؟ ئۇ نېمە دېدى؟ غەربىي ئاسىيادىن ئەمدى ئامېرىكا چىقىشى كېرەك دېدى. جۇڭگوچۇ 2014-يىلى 5-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاسىيادىن چىقىپ كېتىشى كېرەك دېدى. دېمەك، ئىككى مۇستەبىت بىر مەقسەتتە ھازىر ھەمكارلاشتى، يېقىنلاشتى، بىر-بىرىنى قوللاشتى. ئىران بىلەن جۇڭگونىڭ مۇناسىۋىتىنىڭ نېمە ئىكەنلىكىنى ياخشى بىلىسىلەر، ۋەتەنداش. بۈگۈن ئەمدى پىرېزىدېنت ترامپ ئىككىلا تەرەپتىكى نامايىش، مەسىلەن، شياڭگاڭدىكى نامايىشنى قوللىدى. جۇڭگو ھۆكۈمىتى ئادىمىگەرچىلىك بىلەن بىر تەرەپ قىلىڭ، قورال ئىشلىتىشكە بولمايدۇ. ئەمدىلىكتە پىرېزىدېنت ترامپ ۋە پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئىران خەلقىنى قوللىدى. ئىران خەلقى تىنچ يول بىلەن نامايىش قىلىۋاتىدۇ. قورال ئىشلىتىشكە بولمايدۇ، قىرغىن قىلىشقا بولمايدۇ. دېمەك، ئىككى مۇستەبىت ئىككى تەرەپتە، بىرى غەربتە، بىرى شەرقتە. مۇنداق ئېيتقاندا، ئامېرىكا بىلەن ھازىرغىچە دۈشمەنلىشىپ كەلگەن دۆلەتلەر. ھازىرغىچە، مەسىلەن، جۇڭگو ئامېرىكىنىڭ ئورنىغا ئۆتىمەن دەۋاتىدۇ. ئىران بولسا ئامېرىكا بىلەن دۈشمەنلىشىپ كېلىۋاتىدۇ. ئىككى دۈشمەنلىشىپ كېلىۋاتقان دۆلەتنىڭ ئىچكى قىسمىدا، شەرقتە جۇڭگودا، شياڭگاڭدا، غەربتە ئىراندا ھازىر خەلق ئويغاندى، خەلق كۆتۈرۈلدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىرىنچى ۋاقىتتا ئىران نامايىشچىلىرىنى، تىنچ يول بىلەن نامايىش قىلىۋاتقان ئىران نامايىشچىلىرىنى، شۇنداقلا بىرىنچى ۋاقىتتا شياڭگاڭ نامايىشچىلىرىنى ئوخشاشلا قوللىدى. بۈگۈنكى دۇنيانىڭ ۋەزىيىتى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، مانا مۇشۇلاردىن ئىبارەت.